مٽياري کان واقع ڇنڊڻ موري ۾ لاڳيتو پاڻي جي دٻاء سبب گهارو پئجي ويو آهي، ڳوٺاڻا ۽ سماجي اڳواڻ پهچي واسي پنهنجي مدد پاڻ تحت قومي شاهراهه ڀرسان لڳل گهاري کي ٻڌڻ ۾ رڌل آهن، ڇنڊڻ وقفي سان ۾ گهارا لڳن پيا، علائقي واسي خوف ۾ وٺجي ويا آهن. آبپاشي کاتي پاران سهائتا ڪريون، ڳوٺن کي ٻڌڻ کان بچايو وڃي، خبر اوهان کي ڏئي رهيا آهيون. ڪريو ڳوٺن کي ٻڏڻ کان بچايو وڃي، رهواسين جو چوڻ آهي ته ڳوٺ کي سهائتا ڪري ٻڏڻ کان بچايو وڃي، مٽياري ڇنڊڻ موري ۾ لاڳيتو پاڻي جي ڪري گهارو پئجي ويو آهي، ڳوٺاڻا ۽ سماجي اڳواڻ پهچي ويا آهن، رهواسي پنهنجي مدد پاڻ تحت قومي شاهراهه ڀرسان لڳل گهاري کي ٻڌڻ ۾ رڌل آهن، جڏهن ته ڇنڊڻ موري ۾ وقفي وقفي سان روڻيون ۽ گهارا لڳن پيا، علائقي واسي خوف ۾ وٺجي ويا آهن.